أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. إنا لله وإنا إليه راجعون. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم اغفر له وارحمه مرهم أبينا ألك ينور الله مرقده واعف عنه وعافه وأكرم نزله ووسع مدخله واعثله بالماء والثلج والبرد ونقيه من خطايا وكما نقيت الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وأدخله الجنة وأعذه من عذاب القبر أو من عذاب النار برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. جددوا إيمانكم ونوروا قلوبكم وزينوا ألسنتكم بقول لا إله إلا الله، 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 لا إله إلا الله،
لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم عليها نحيا وعليها نموت وعليها نبعث إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء نحصيناه في إمام مبين. واضرب لكم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذا أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب عليم قالوا طائركم معكم وأن ذكرتم بل أنتم قوم مسرفون
وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلكم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم فلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالأرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أحد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد ضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لكم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب وفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم منا نعلم ما يصرون وما يعلنون
أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشاها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. صدق الله العظيم. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم اغفر له وارحمه مرحوم بنا لكن نور الله مرقدا واعف عنه وعافيه وأكرم نزله ووسع مدخله وعثله بالماء والثلج والبرد ونقه من خطايا كما نقيت الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وأدخله الجنة وأعذه من عذاب القبر أو من عذاب النار برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. റഹ്മാനും റഹീമുമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ മലിക്കുൽ മുലൂക്കായ രാജസയ്യിദായ അല്ലാഹ്, പരിശുദ്ധ മദീന മുനവ്വറയിൽ ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുഹളറത്തിൽ വെച്ചുള്ള ഈ മജ്ലിസ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടിയിരിക്കുന്നത് മർഹൂം അലിക്കുഞ്ഞ് നവ്വറല്ലാഹു മർഖദ പ്രിയപ്പെട്ട ഉപ്പയ്ക്ക് വേണ്ടിയാണ്. അവിടുത്തെ 12ാമത്തെ ആണ്ടാണ് ദുൽഖഅദ 10. അല്ലാഹുവേ, ആ മുഹൂർത്തത്തിൽ ഞങ്ങളിതാ പരിശുദ്ധ മദീന മുനവ്വറയിൽ ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുഹളറത്തിൽ വെച്ച് നടത്തുന്ന ഈ മജ്ലിസ് സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്, കബൂലാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട ലൂർവാപ്പിയുടെ വന്യപിതാവാണ്. ആ ഖബറിടം നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്, സ്വർഗപ്പുന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുനോട്ടം നീ നൽകണേ അല്ലാഹ്. ആ ഉപ്പയുടെ പേരിൽ പരിശുദ്ധ മദീനയിൽ വഖഫ് ചെയ്തിട്ടുള്ള ഖുർആനിൻ്റെയും സ്വദഖയുടെയും ബറക്കത്ത് ആ ഖബറിൽ നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, പരിശുദ്ധ റൗള ശരീഫിൽ വെച്ച് നടത്തിയ മജ്ലിസും ദുആയും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ പരിശുദ്ധ റൗള ശരീഫിൽ പോയി സലാം സമർപ്പിച്ചതുമെല്ലാം നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, ഒരുപാട് ഉമ്മത്തീങ്ങളെ ഖബറിലേക്ക് ഇറക്കി വെച്ച പൊന്നുപ്പയാണ്. ആ ഉപ്പ എത്ര ഭാഗ്യം ചെന്നവരാണ്. ഈ വിനീതൻ പരിശുദ്ധ മദീന മുനവ്വറയിൽ വെച്ച് ഇങ്ങനെ ഒരു മജ്ലിസ് നടത്തുന്നത് ആ ഉപ്പയ്ക്ക് വലിയ സന്തോഷമാണെങ്കിൽ അതിനേക്കാളും വലിയൊരു തൗഫീഖാണ്. ആ ഉപ്പയ്ക്ക് വേണ്ടി സമയങ്ങൾ കണ്ടെത്തി ഇത്രയും മനോഹരമായ രൂപത്തിൽ മജ്ലിസ് നടത്താൻ കഴിഞ്ഞു എന്നുള്ളത്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ആഫിയത്തോടെ ആരോഗ്യത്തോടെ ഇരിക്കുമ്പോൾ ആ ഉപ്പയ്ക്ക് വേണ്ടി ഒരുപാട് നന്മകൾ ചെയ്യാൻ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്, നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, ആ ഖബറിടം സ്വർഗപ്പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, നീ ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. ആ ഉപ്പയ്ക്ക് വേണ്ടി അവിടുത്തെ പ്രിയ സഹധർമ്മിണിയായ ഞങ്ങളുടെ ഉമ്മ, അല്ലാഹുവേ, ആ ഉമ്മ ചെയ്ത എല്ലാ നന്മകളും ഖുർആൻ പാരായണങ്ങളും സൽക്കർമ്മങ്ങളുമെല്ലാം ആ ഉപ്പയ്ക്ക് വലിയ സന്തോഷം നൽകുന്ന നിമിഷമാക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, നീ എല്ലാ നിലക്കും റാഹത്തും സന്തോഷവും ക്ഷമയും നീ ആ ഉമ്മയ്ക്ക് നൽകണേ അല്ലാഹ്. നീ ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാഹ്, ആരോഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. ശാരീരികമായ മാനസികമായ എല്ലാ വിഷമങ്ങളിൽ നിന്നും പ്രയാസങ്ങളിൽ നിന്നും ആ ഉമ്മയെ നീ കരകയറ്റണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, പരിശുദ്ധ മദീനയിൽ വരാനും മക്കയിൽ വരാനും ഉംറ ചെയ്യാനും മദീന സിയാറത്ത് ചെയ്യാനും തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ.
നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. ഖൈറിൻ്റെ അഹ്ലുകാരാക്കണേ അല്ലാ. ഈമാനും തഖ്വയും നീ നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ ഞങ്ങളെ ഖൈറിൻ്റെ അഹ്ലുകാരാക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ ആ ഉപ്പയുടെ മക്കൾക്കും അതുപോലെ തന്നെ അവരുടെ മാതാപിതാക്കൾക്കും റബ്ബേ ദുനിയാവിലും ആഖിറത്തിലും നീ വിജയം നൽകണേ അല്ലാ. പ്രിയപ്പെട്ട അലിക്കുഞ്ഞുപ്പയുടെ മാതാപിതാക്കൾ, അവരുടെ കുടുംബങ്ങൾ പലരും ഇന്ന് ഖബറിലാണ്. അവരുടെ എല്ലാം ഖബറിലേക്ക് ഈ മജ്ലിസിൻ്റെ സന്തോഷം നീ എത്തിക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ പ്രിയപ്പെട്ട കലൂര് വാപ്പിക്കും അതുപോലെ തന്നെ ലൈലുമ്മിക്കുമൊക്കെ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ല, ആഫിയത്ത് നൽകണേ അല്ല, ആരോഗ്യം നൽകണേ അല്ല. മഖബൂലും മർദിയുമായ ഉംറ ചെയ്യാൻ, മദീന സിയാറത്ത് ചെയ്യാനും തൗഫീഖ് നൽകണേ അല്ല, തൗഫീഖ് നൽകണേ അല്ല, തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ ഞങ്ങളുടെ കൽബിനെ നീ ശുദ്ധിയാക്കണേ അല്ല, ദുന്യവിയായ കൽബാക്കല്ലേ അല്ല. ധാരാളം ദിക്റ് സ്വലാത്ത് ചൊല്ലാനും ഈമാനുള്ള കൽബാക്കണേ അല്ല. പടച്ചവനെ പ്രിയപ്പെട്ട അലിക്കുഞ്ഞുപ്പയുടെ പേരമക്കൾ അല്ലാഹുവേ, ഡോക്ടർ റഹ്മത്ത്, ഡോക്ടർ റൗലത്ത്, അല്ലാഹുവേ അവർക്കെല്ലാം നീ ആഫിയത്തും ആരോഗ്യവും നൽകണേ അല്ല. അവരുടെ എല്ലാ മേഖലകളിലും മക്കളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ല, ആഫിയത്ത് നൽകണേ അല്ല. കണ്ണേറ് ബല മുസീബത്തിൽ നിന്നും നീ കാവൽ നൽകണേ അല്ല. റബ്ബേ അവരുടെ ദാമ്പത്യ ജീവിതത്തിൽ സന്തോഷം നീ നൽകണം റഹ്മാനെ. ഖൈറും ബറക്കത്തും റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണം റഹ്മാനെ. അവരുടെ റബ്ബേ ഭർത്താക്കന്മാർ, അവരുടെ കുടുംബത്തിലും നീ ഐശ്വര്യവും ബറക്കത്തും നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ പിഞ്ചുമക്കൾക്ക് നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ആ കുടുംബത്തിന് നീ ഐശ്വര്യം ബറക്കത്തും നൽകണേ അല്ലാ. ഈ മജ്ലിസ് കേട്ട് ആമീൻ പറയുന്ന ആരൊക്കെയുണ്ടോ അവരുടെ മനസ്സിലുള്ള എല്ലാ മുറാദുകളും നീ ഹസുലാക്കണേ അല്ലാ. കണ്ണേറു ബലാ മുസീബത്തിൽ നിന്നും നീ കാവൽ നൽകണേ അല്ലാ. ദീർഘായുസ്സും ആഫിയത്തും നൽകണേ അല്ലാ. ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുനോട്ടം കൊണ്ട് നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾ ഓതിയതും പറഞ്ഞതുമായ എല്ലാ ഖൈറാത്തുകളും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين.